إلا الله
illallahı, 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 illallah, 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 illallah,
in the love, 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 Allah, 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 All
And the hoof, and the hoof, and the hoof, and the hoof.
and the hoops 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 and the Allah, Sayyidina.
सिंहासने आसने सदके वारी जान वेखन वालिया सदके वारी जान वेखन वालिया चान चने आया मना दे लाल दा चान चने आया मना दे लाल दा मुक गया दुनिया तो रात कारिया मुक गया दुनिया तो रात कारिया सदके वाली जान वेखन वालिया तेरे वेड़े केड रबदा लाडला तेरे वेड़े केड रबदा लाडला हली माते
ਰੀਆਂ ਖੁਸ਼ਹਾਲੀਆਂ ਵਾਹਲੀ ਮਾਤੇ ਰੀਆਂ ਖੁਸ਼ਹਾਲੀਆਂ ਸਦਕੇ ਵਾਰੀ ਜਾਨ ਵੇਖਣ ਵਾਲੀਆਂ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ ਚੁੰਮਾਂਗੇ ਇੱਕ ਦਿਨ ਜ਼ਰੂਰ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ ਚੁੰਮਾਂਗੇ ਇੱਕ ਦਿਨ ਜ਼ਰੂਰ ਸਬਜ਼ ਗੁੰਬਦ ਤੇ ਸੁਨਹਿਰੀ ਜਾਲੀਆਂ ਸਬਜ਼ ਗੁੰਬਦ ਤੇ ਸੁਨਹਿਰੀ ਜਾਲੀਆਂ ਸਦਕੇ ਵਾਰੀ ਜਾਨ ਵੇਖਣ ਵਾਲੀਆਂ ਇਸ਼ਕ ਦੇ ਚੱਲੇ ਵੀ ਨੰਬਰ ਲੈ ਗਏ ਇਸ਼ਕ ਦੇ ਚੱਲੇ ਵੀ ਨੰਬਰ ਲੈ ਗਏ ਅਕਲ ਮੰਦ ਵੀ ਉਮਰਾਂ ਗਾਲੀਆਂ ਅਕਲ ਮੰਦ ਵੀ ਉਮਰਾਂ ਗਾਲੀਆਂ ਨਾਰੇ ਤਕਬੀਰ ਨਾਰੇ ਰਿਸਾਲਾ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਨਾਰੇ ਹੈਦਰੀ ਲਾਜਪਾਲ ਬਾਜੀ ਸਰਦਾਰ ਬੇਮਿਸਾਲ ਬੇਮਿਸਾਲ ਬਾਜੀ ਸਰਦਾਰ ਬਾਜੀ ਸਰਦਾਰ ਹੱਕ ਬਾਜੀ ਯਾ ਬਾਜੀ ਯਾ ਬਾਜੀ ਹੱਕ ਬਾਜੀ ਪੀਰ ਅਸੈਦ ਅਬਾਸ ਅਲੀ ਰਜ਼ਾ ਸਰਕਾਰ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਪੀਰ ਅਸੈਦ ਅਬਦ ਅਲੀ ਰਜ਼ਾ ਸਰਕਾਰ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਦਰਬਾਰੇ ਆਲੀਆ ਨਕਸ਼ਬੰਦੀਆ ਸ਼ੰਕਿਆਰੀ ਸ਼ਰੀਫ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਇਸ਼ਕ ਦੇ ਚੱਲੇ ਵੀ ਨੰਬਰ ਲੈ ਗਏ ਅਕਲ ਮੰਦ ਮੈਂ ਉਮਰਾਂ ਗਾਲੀਆਂ ਅਕਲ ਮੰਦ ਮੈਂ ਉਮਰਾਂ ਗਾਲੀਆਂ ਵੇਖ ਕੇ ਰੁਤਬਾ ਬਲਾ ਲੇ ਹਬਸ਼ਦਾ ਵੇਖ ਕੇ ਰੁਤਬਾ ਬਲਾ ਲੇ ਹਬਸ਼ਦਾ ਹੋ ਗਈਆਂ ਕੁਰਬਾਨ ਸ਼ਕਲਾਂ ਹੋ ਗਈਆਂ ਕੁਰਬਾਨ ਸ਼ਕਲਾਂ ਵਾਲੀਆਂ ਨੂਰ ਮੁਖੜਾ ਨਾ ਲੈ ਜ਼ੁਲਫਾਂ ਕਾਲੀਆਂ ਸਦਕੇ ਵਾਰੀ ਜਾਨ ਵੇਖਣ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد بارك وسلم صلى عليه اللهم اغفر لي اللهم اغفر لي اللهم اغفر لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات ربي اغفر وارحم وأنت خير الراحمين ربي اغفر وارحم وأنت خير الراحمين ربي اغفر وارحم وأنت خير الراحمين يا أرحم الراحمين ارحم علينا بحق علي بن أبي طالب يا أرحم الراحمين ارحم علينا بحق علي ابن ابي طالب يا ارحم الراحمين ارحم علينا بحق علي ابن ابي طالب يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك اللهم يا شافي الامراض شفا مرضانا ومرضى المسلمين ربنا افرغ علينا صبرا وتوفنا مسلمين ربنا اننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين
اللهم اجرنا من النار اللهم اجرنا من النار اللهم اجرنا من النار اللهم اجرنا من عذاب القبر اللهم اجرنا من عذاب القبر رب ارحمهما كما ربياني صغيرا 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 رب اجعل لي مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب رب اوزعني ان اشكر نعمتك التي انعمت علي وعلى والدي وان اعمل صالحا ترضاه واصلح لي في ذريتي اني تبت اليك واني من المسلمين اللهم ربنا انزل علينا مائده من السماء تكون لنا عيدًا لاولنا واخرنا وايات منك وارزقنا وانت خير الرازقين ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة عين واجعلنا للمتقين اماما ربنا اتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب السقر وقنا عذاب القرض وقنا عذاب المرض وقنا عذاب الميزان اللهم ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا لا تؤاخذنا ان نسينا اخطانا ربنا ولا تحمل علينا اصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحمل ما لا طاقه لنا به وَفُنَّا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة انك انت الوهاب اللهم اننا نسألك ايمانا كاملا ويقينا صادقا ورزقا واسعا وعلما نافعا وقلبا خاشعا ولسانا ذاكرا ورزقا حلالا طيبا وتوبة نصوحا وتوبة قبل الموت ورحمة عند الموت ومغفرة ورحمة بعد الموت والعفو عند الحساب والفوز بالجنة والنجاة من النار والفوز بالجنة والنجاة من النار والفوز بالجنة والنجاة من النار برحمتك يا عزيز يا غفار رب زدني علما والحسن بالصالحين يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قولنا يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قولنا يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قولنا اننا في بحر هم مغرق خذ يدي ساحل لنا اشكالنا الهي بحق بني فاطمه خبر قول ایما کنی خاتمہ اگر دعوت وقت کنی ور قبول منو دست دامان اعلی رسول منو دست دامان اعلی رسول منو دست دامان اعلی رسول تکیا ندارم بغیر خدا وسیلا ندارم وجز مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم یا رب بالمصطفی بلکہ مقاصدنا وغفر لنا ما مادا یا واسع الکرم الله العالمین دری تر ذکر پاک دی محفل کیتی اپنے پیرو مرشد جناب سید نادر شاہ صاحب المشدی القازمی رحمت اللہ علیہ دے دسے ہوئے طریقے دی نقل کیتی الله العالمین ایدیاں تمام غلطیاں کوتاہیاں خامیاں دور فرما کے اس نقل نو با مطابق اصل اپنی بارگاہ وچ قبول فرما آمین الله العالمین محفل پاک کلام پاک خدیاں نا تاجدان مسکینا نا غلاماں نا حضور جناب نبی کریم روف رحیم سرکار مدینہ سرور قلب و سینہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی بارگاہ لیے پیش کرنا قبول آمین اللہ العالمین بعد فعل جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم صاحب کو 1,24,000 پیغمبر حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی کرم اللہ وجہ الکریم جناب سیدات النساء سلام اللہ علیہ 12 امام 14 معصوم تمام صحابی صحابیہ تبا تابعین پنجتن پاک اہل بیت ازواج مطہرات شہیدان کربلا سید الشہداء امام علی مقام حضرت امام حسین علیہ السلام جناب حضرت امام موسیٰ کاظم علیہ السلام جناب حضرت امام علی رضا علیہ السلام مولا کریم خلفائے راشدین اور حضرت ویس کرنی حضرت سلمان فارسی حضرت ابوذر غفاری حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ حضرت مقداد رضی اللہ تعالیٰ عنہ الہ العالمین چاراں سلسلیاں دے اولیاء اعظم حضرت غوث العظم دستگیر میرے سرکار علیہ رحمت دے والدین میرے سرکار علیہ رحمت دے سلسلہ بیعت اور سلسلہ نسب دے مولا کریم جنہیں بزرگ اس دار فنا تو دار بقا دی طرف چاہ چکے نے الہ العالمین حاضرین محفل ساڈے جو سب چوں اہل خانہ چوں مولا کریم جڑے کو ساڑے دو صحبہ پین پائی والدین دونوں جو کوئی ایک جڑے اس دار فنا تو دار بقا دی طرف جا چکے نے الہ العالمین میرے سرکار علیہ رحمت جنہیں عقیدت مندان مریدین اس دار فنا تو دار بقا دی طرف جا چکے نے رب کریم حضرت آدم علیہ السلام تو لے کے ہم تک جنہیں مسلمان مسلمات مومنین مومنات اس دار فنا تو دار بقا دی طرف جا چکے نے جڑے اس میں موجود نے اور جنہوں نے قیامت تک آنا بالخصوص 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 سب کچھ اپنے پیر و مرشد اپنے آقا و مولا
اپنے مل جاؤ ماں باپ جناب سیدنا عبد شاہ صاحب المشدی القاضی رحمت اللہ علیہ دی بارگاہ علیہ پیش کرنا قبول ہو اللہ العالمین تو سرا پائے معافی ہے معاف کرنا پسند فرمانا ہے سوائے تیرے کوئی معاف فرمانا والا نہیں رب کریم ساڈے ساتھ دے سگیرا کبیرا گناہاں دی معافی عطا آمین اللہ العالمین جڑے گناہ سانو یاد نے یا ذکر کے بھول چکے ہیں رب کریم تیرے سامنے نے مولا کریم سانو انہاں دی معافی عطا آمین اللہ العالمین جڑے گناہ اسی سارے عام یا چھپ کے کیتے مولا کریم سانو انہاں دی معافی عطا رب کریم حضور جناب نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم صدقہ رب کریم ساڈے سب دے صغیرہ کبیرہ گناہ دی معافی عطا اللہ العالمین ساڈے گلوں زندگی چ مولا کریم جنیا تیریا نا فرمانیاں ہوئیاں مولا کریم اسیں تے نادم ہاں رب کریم ساڈے گناہاں دی معافی عطا اللہ العالمین اسے اپنے بادہ مالیاں دی وجہ تو گناواں دی وجہ تو جنہ پریشانیاں مشکلاں مصیبتاں بیماریاں چ الجھے ہوئے ہاں الہ العالمین اولاد دی نافرمانی رب کریم رزق دی تنگی الہ العالمین موسماں دی سختی وبائی امراض الہ العالمین یقیناً سب کچھ ساڈیاں بادہ مالیاں دا نتیجہ جناب حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا واسطہ الہ العالمین جناب نبی علیہ الصلوۃ والسلام دے نواسیاں دا واسطہ الہ العالمین جناب نبی علیہ الصلوۃ والسلام دے اصحاب کردار دا واسطہ مولا کریم ساڈے گناہاں دی معافی عطا رب کریم ساڈیاں بیماریاں پریشانیاں مشکلاں توں نجات عطا الہ العالمین بعد فعل جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم ساڈی نماز پنج گانا قائم فرما رب کریم ساڈی نماز پنج گانا قائم فرما الہ العالمین ساڈی نماز پنج گانا قائم فرما الہ العالمین ساڈے قلوب نوں ساڈیاں زبان اپنے ذکر پاک نال مولا کریم شاد اور آباد الہ العالمین ساڈے قلوب نوں ساڈیاں زباناں نوں درود پاک نال تر فرما دے الہ العالمین بعد فعل جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم ساڈے اس پائی دے گھر تے مولا کریم جنے تیرے ذکر پاک دی محفل دا انعقاد کروایا مولا کریم انہاں دے اہل خانہ تے مولا کریم انہاں دے جان مال تے رب کریم اپنی رحمت اور برکتوں کا نزول آمین رب کریم اس کار تے اپنی رحمت اور برکتوں آمین الہ العالمین انہاں دیاں تمام جائز اور نیک دلی دینی دنیاوی حاجات پوری آمین الہ العالمین انہاں نے جس مقصد واسطے تیرے ذکر پاک دی محفل دی انعقاد کروایا مولا کریم وہ مقصد اپنی بارگاہ وچ قبول فرما کے مولا کریم انہاں دے اپنا فضل و کرم فرما آمین الہ العالمین انہاں دے رزق دی سوت و کشادگی اور خیر و برکت عطا آمین رب کریم انہاں نوں بیماریاں پریشانیاں تو محفوظ فرما آمین الہ العالمین حاضرین محفل اور جتھے جتھے میرے پیر بھائی میریاں پیر بھائیاں نے الہ العالمین سب تے اپنا فضل و کرم آمین الہ العالمین جڑا کو بے روزگار انہوں روزگار عطا آمین رب کریم جڑا تنگ دست دی تنگ دستی کو آمین رب کریم جڑا مقروض ہے انہوں قرض تو نجات عطا آمین مولا کریم میرے تمام بھائیاں دے رزق وچ وسعت و کشادگی اور خیر و برکت عطا آمین الہ العالمین انہاں دے گھراں تے انہاں دے جان مال اولاد الہ العالمین ان دے رزق وچ خیر و برکت عطا آمین الہ العالمین بعد فعل جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم سانو سب نو مولا کریم ساڈے مرشد دے مقام دی آگاہی عطا آمین الہ العالمین بعد فعل جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم رب کریم ساڈے مرشد دا جڑا مشن ہے جڑا کہ در حقیقت مشن رسول صلی اللہ علیہ وسلم ہے مولا کریم سانو سب نو تے عمل کرن دی توفیق عطا آمین رب کریم دی ترویج و ارشاد دی توفیق عطا آمین الہ العالمین میرے سرکار علیہ رحمت دی عبادات اور ریاضات دا صدقہ مولا کریم پیرانے اوزان تے اپنی رحمت اور برکت عطا آمین رب کریم انہاں نوں صحت و تندرستی و درازی عمر عطا آمین الہ العالمین جو انہاں دا مقام ہے مولا کریم سانو انہاں دی اگاہی عطا فرمائے آمین رب کریم انہاں دے مقام دے مطابق انہاں دی تباہ و اطاعت اور خدمت کرن دی توفیق عطا آمین رب کریم حاضرین محفل جو جڑا کو بیمار ہے مولا کریم تو شافی الامراض ہے الہ العالمین سب نو تمام روحانی جسمانی بیماریاں تو شفائے کاملہ عطا آمین رب کریم بیماراں نو شفائے کاملہ عطا آمین الہ العالمین بیماراں نو شفائے کاملہ عطا آمین مولا کریم جنہاں دے رزق وچ کاروبار وچ الہ العالمین رکاوٹاں نے اپنے فضل و کرم نال دور فرما مولا کریم انہاں دے رزق وچ سب تو کشادگی اور خیر برکت عطا آمین یا رب کریم جڑے مقروض نے مولا کریم انہاں نوں قرض توں نجات عطا آمین رب کریم قرض توں نجات عطا آمین رب کریم قرض توں نجات عطا آمین الہ العالمین جناب نبی علیہ الصلوۃ والسلام دا مولا کریم جڑا طریقہ کار سی الہ العالمین جڑا کہ
ਸਾਡੇ ਮੁਰਸ਼ਦ ਕਰੀਮ ਭਾਈ ਸਰਕਾਰ ਰਹਿਮਤੁਲਾ ਅਲੈਹ ਨੇ ਸਾਡੇ ਸਾਹਮਣੇ ਅਮਲੀ ਨਮੂਨਾ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਮੌਲਾ ਕਰੀਮ ਸਾਨੂੰ ਉਹਦੇ 'ਤੇ ਅਮਲ ਕਰਨ ਦੀ ਤੋਫੀਕ ਅਤਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾਮੀਨ ਸਿਆਕਾਰਾਂ ਖਤਾਕਾਰਾਂ ਬਦਕਾਰਾਂ ਮੌਲਾ ਕਰੀਮ ਜੋ ਕੁਝ ਵੀ ਆ ਰੱਬੇ ਕਰੀਮ ਤੇਰੇ ਬੰਦੇ ਆ ਜਨਾਬੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੇ ਉਮਤੀ ਮੌਲਾ ਕਰੀਮ ਸਾਨੂੰ ਤੂੰ ਇਹ ਇਜ਼ਾਜ਼ ਬਖਸ਼ਿਆ ਸਾਨੂੰ ਤੂੰ ਇਹ ਸ਼ਰਫ ਬਖਸ਼ਿਆ ਕਿ ਜਨਾਬੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੇ ਉਮਤੀ ਬਣਾ ਕੇ ਪੈਦਾ ਕੀਤਾ ਮੌਲਾ ਕਰੀਮ ਉਸ ਤੋਂ ਵੱਡਾ ਇਜ਼ਾਜ਼ ਔਰ ਸ਼ਰਫ ਤੂੰ ਅਤਾ ਫਰਮਾਇਆ ਅਹਿਲੇ ਬੈਤੇ ਅਤਹਾਰ ਦੀ ਨਿਸਬਤ ਅਤਾ ਫਰਮਾਈ ਨਬੇ ਕਰੀਮ ਵਤਫੈਲ ਜਨਾਬੇ ਨਬੀ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਉਹਨਾਂ ਦੀ ਅਹਿਲੇ ਬੈਤੇ ਅਤਹਾਰ ਦਾ ਸਦਕਾ ਨਬੇ ਕਰੀਮ ਸਾਡੇ ਹਾਲ ਦੇ ਰਹਿਮ ਮੌਲਾ ਕਰੀਮ ਤੂੰ ਸਮੇਂ ਬਸੀਰ ਹੈ ਅਲੀਮ ਉਲ ਖਬੀਰ ਹੈ ਦਿਲਾਂ ਛੁਪਿਆਂ ਪੈਦਾਂ ਤੂੰ ਵਾਕਫ ਹੈ ਮੌਲਾ ਕਰੀਮ ਮੇਰੇ ਤਮਾਮ ਭਾਈ ਆਪਣੇ ਦਿਲਾਂ ਦੇ ਵਿੱਚ ਜਿਹੜੀਆਂ ਹਾਜਾਤ ਲੈ ਕੇ ਬੈਠੇ ਨੇ ਮੌਲਾ ਕਰੀਮ ਤੇਰੇ ਸਾਹਮਣੇ ਨੇ ਰੱਬੇ ਕਰੀਮ ਸਭ ਦੀਆਂ ਨੇਕ ਔਰ ਜਾਇਜ਼ ਦਿਲੀ ਦੀਨੀ ਦੁਨਿਆਵੀ ਹਾਜਾਤ ਪੂਰੀਆਂ ਫਰਮਾਈਂ ਦਰਬਾਰੇ ਆਲੀਆ ਤੇ ਤਾਮੀਰਾਤ ਦਾ ਕੰਮ ਜਾਰੀ ਹੈ ਮੌਲਾ ਕਰੀਮ ਜਿਨ੍ਹਾਂ ਪਾਈਆਂ ਨੇ ਦਾਮੇ ਦਰਮੇ ਸੁਖਨੇ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਵੀ ਮੌਲਾ ਕਰੀਮ ਉਹਦੇ ਵਿੱਚ ਹਿੱਸਾ ਲਿਆ ਰੱਬੇ ਕਰੀਮ ਉਹਨਾਂ ਨੂੰ ਲੱਖਾਂ ਕਰੋੜਾਂ ਗੁਣਾ ਅਜ਼ਾਫਾ ਫਰਮਾ ਕੇ ਮੌਲਾ ਕਰੀਮ ਆਪਣੀ ਅਲਹਮੀਨ ਮੇਰੇ ਉਹਨਾਂ ਤਮਾਮ ਪਾਈਆਂ ਨੂੰ ਇਸ ਦੁਨੀਆਂ ਤੇ ਆਖਰਤ ਤੇ ਮੌਲਾ ਕਰੀਮ ਉਹਦਾ ਬਿਹਤਰੀਨ ਬਦਲਾ ਹੁੰਦਾ ਰਹਿਮ ਕਰੇ ਖੁਦਾ ਬੰਦਾ ਤੂੰ ਜ਼ਾਤੇ ਕਿਬਰੀਆ ਦੇ ਵਾਸਤੇ ਫਜ਼ਲ ਕਰ ਅਨਵਰ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਵਾਸਤੇ ਮਹਾਨਾ ਰਾਹਾ ਕੀ ਰਹਿਮਤ ਕੋ ਅਨਵਰ ਬਹਿਰ ਤੁਰਾ ਕੋ ਲੈ ਮੁਸ਼ਕਲ ਹਮਾਰੀ ਖਾਲੀ ਮੁਸ਼ਕਲ ਕੁਸ਼ਾ ਕੇ ਵਾਸਤੇ ਮੌਲਾ ਕਰ ਦੀ ਦੁਨੀਆ ਮੇ ਜ਼ੁਹੂਰ ਅਲ ਸੈਯਦਨਾ ਦੇ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਅਲ ਮਸ਼ਹਦੀ ਅਲ ਕਾਦਰੀ ਰਹਿਮਤੁਲਾ ਅਲੈਹਿ ਵਾਸਤੇ ਮੌਲਾ ਕਰ ਦੀ ਦੁਨੀਆ ਮੇ ਜ਼ੁਹੂਰ ਅਲ ਸੈਯਦਨਾ ਦੇ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਅਲ ਮਸ਼ਹਦੀ ਅਲ ਕਾਦਰੀ ਰਹਿਮਤੁਲਾ ਅਲੈਹਿ ਵਾਸਤੇ ਮੌਲਾ ਕਰ ਦੀ ਦੁਨੀਆ ਮੇ ਜ਼ੁਹੂਰ ਅਲ ਸੈਯਦਨਾ ਦੇ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਅਲ ਮਸ਼ਹਦੀ ਅਲ ਕਾਦਰੀ ਰਹਿਮਤੁਲਾ ਅਲੈਹਿ ਵਾਸਤੇ ਮੌਲਾ ਕਰੀਮ ਤੌਬਤੁਲ ਨਸੂਹ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾਮੀਨ ਸਾਡੇ ਹਾਲਾਂ 'ਤੇ ਰਹਿਮ ਫਰਮਾ ਮੌਲਾ ਕਰੀਮ ਅਗਰ ਤੂੰ ਸਾਡੇ ਹਾਲਾਂ 'ਤੇ ਰਹਿਮ ਨਾ ਫਰਮਾਏ ਮੌਲਾ ਕਰੀਮ ਅਸੀਂ ਆਪਣੇ ਗੁਨਾਹਾਂ ਵਿੱਚ ਲੁਕੜੇ ਸਿਆਹ ਕਾਲੇ ਹੋਏ ਮੌਲਾ ਕਰੀਮ ਚਿਹਰੇ ਕਲੂਬ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਲੈ ਕੇ ਮੌਲਾ ਕਰੀਮ ਤੇਰੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਹਾਜ਼ਰ ਹੋਵਾਂਗੇ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਰੱਬੇ ਕਰੀਮ ਕਬਰ ਵਿੱਚ ਹਸ਼ਰ ਵਿੱਚ ਪੁਲਸਰਾਤ 'ਤੇ ਮੌਲਾ ਕਰੀਮ ਹੌਜ਼ੇ ਕੌਸਰ ਤੇ ਜਨਾਬੇ ਨਬੀ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦਾ ਸਾਹਮਣਾ ਕਰ ਸਕਾਂਗੇ ਮੌਲਾ ਕਰੀਮ ਸਾਡੇ ਸਿਆਹ ਚਿਹਰੇ ਸਿਆਹ ਕਲੂਬ ਮੌਲਾ ਕਰੀਮ ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਓ ਬਰਕਤ ਨਾਲ ਮੌਲਾ ਕਰੀਮ ਜਨਾਬੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਔਰ ਜਨਾਬ ਦੀ ਅਹਿਲੇ ਬੈਤੇ ਅਤਹਾਰ ਔਰ ਸਹਾਬੇ ਕਰਦਾਰ ਦਾ ਸਦਕਾ ਮੌਲਾ ਕਰੀਮ ਸਾਨੂੰ ਇਹਨਾਂ ਦੀ ਸਫਾਈ ਅਤਾ ਰੱਬੇ ਕਰੀਮ ਜੋ ਮੈਨੂੰ ਆਪਣੇ ਇਹਨਾਂ ਪਾਈਆਂ ਵਾਸਤੇ ਅਹਿਲੇ ਖਾਨਾ ਵਾਸਤੇ ਤੇਰੇ ਹਜ਼ੂਰ ਤੂੰ ਤਲਬ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ ਸੀ ਮੈਂ ਆਪਣੀ ਕਮ ਇਲਮੀ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਨਹੀਂ ਕਰ ਸਕਿਆ ਉਹ ਵੀ ਸਭ ਕੁਝ ਇਹਨਾਂ ਨੂੰ ਅਤਾ ਰਮਨਤ ਕਬਲ ਮਿੰਨਾ ਇੰਨਾ ਕੰਮ ਤਸਮੀ ਲਲੀਮਾ ਤੂੰ ਬੋਲੇ ਨਾ ਇੰਨਾ ਕਾ ਅਬਦ ਤਵਾਬ ਰਹੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਲਾ ਹਬੀਬ ਖੈਰ ਖਲਕੇ ਹੀ ਵ ਨੂਰ ਅਰਸ਼ੇ ਹੀ ਵ ਜ਼ੀਨਤ ਫਰਸ਼ੇ ਹੀ ਮੁਹੰਮਦ ਵ ਆਲੇ ਹੀ ਵ ਅਸਹਾਬੇ ਹੀ ਵ ਅਜ਼ਵਾਜੇ ਹੀ ਵ ਜ਼ੁਰੀਆਤ ਹੀ ਅਜਮਾਈਨ ਬਿਰਹਮਤਿਕਾ ਯਾ ਅਰਹਮ ਅਰਹਾਮੀਨ ਬਾਕੀ ਅੱਲਾਹੁਮ ਸੱਲ ਅਲਾ ਸੈਯਦਨਾ ਵ ਮੌਲਾਨਾ ਮੁਹੰਮਦ ਵ ਆਲਾ ਆਲੇ ਸੈਯਦਨਾ ਵ ਮੌਲਾਨਾ ਮੁਹੰਮਦ ਬਾਰਿਕ ਖੈਰ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵ ਸੱਲਮ